بلوچانی جند ءَ بچاراں کہ بلوچ کے بوتگ، چہ کجا چہ اتکگ اَنت، آہانی پہچان چی اِنت۔ ما وھدے کہ بلوچانی گپ ءَ کناں، مئے دیم ءَ ہر وقت ءَ یک گپے کیت کہ بلوچ وتارا حضرت امیر حمزہ ءِ چک گوشنت۔ و ایشی ءِ سرا ڈاکٹر فاروق بلوچ ءَ یک کتابے لکھتہ، آ ایش اِنت کہ بابا میر حمزہ بلوچ۔ اے کتاب ءِ توکا فاروق بلوچ حمزہ ءِ بارہ ءَ پورئی ءَ چہ گپ کنت ایں۔ آ اے کتاب ءِ تاک دیم 9 و 10 ءَ نبشتہ کنت کہ بلوچ وتارا حضرت امیر حمزہ ءِ چک گوشاں۔ ہما حضرت امیر حمزہ کہ محمد صلی اللہ علیہ وسلم ءِ ناکو بوتگ، ہما امیر حمزہ کہ جنگ احد ءَ شہید کنگ بوتگ، بلوچ وتارا ہمے حضرت امیر حمزہ ءِ چک گوشنت ایں۔ پدا فاروق بلوچ لکھیت کہ اے یک حقیقتے نہ ایں، بلے یک عقیدہ ای۔ حقیقتے نہ ایں، یک عقیدہ ای۔ اے بلوچانی عقیدہ ایں کہ بلوچ وتارا حضرت امیر حمزہ ءِ چک گوشنت ایں۔ او وھدے کہ ما بلوچانی کوھنیں شاعراں بچاراں، آ شاعراں نہ حضرت امیر حمزہ ءِ بارہ ءَ زانتگ و نہ کہ حضرت امیر حمزہ ءِ خاندان ءِ بارہ ءَ زانتگ۔ پدا دیمترا دری دپتر زانتاں، زانتکاراں و بلوچانی خاصیں قبیلہاں ہمے امیر حمزہ ءِ نام ءَ گوں بازیں قصہ ہور کتگ۔ بلے اے گپ ءَ چہ انکار کنگ نہ بیت کہ اے امیر حمزہ بلوچ کہ وتارا اے امیر حمزہ ءِ چک گوشاں، اے امیر حمزہ محمد صلی اللہ علیہ وسلم ءِ ناکو نہ بوتہ، بلکیں اے امیر حمزہ کوہ بلوچانی یک عظیمیں سردارے۔ فاروق بلوچ چہ ہمے کتاب ءِ توکا تاک دیم 17، 18 و 19 ءَ سید ظہور شاہ ہاشمی ءِ یک کتاب ءِ حوالہ ءَ داں کہ آ کتاب ءِ نام بلوچی زبان و ادب کی تاریخ ایک جائزہ و تاک دیم 6 و 7 ءَ۔ آ گوشی کہ سید ظہور شاہ ہاشمی ءَ امیر حمزہ ءَ را قریش نہ کرش لکھتگ۔ کشی کاپ ری شین و پدا ہمے لبز دیم ءَ قریش بوتگ۔ سید گوشی کہ اے بلوچانی عقیدہ بوتگ۔ آہاں تھنا اے گپ نہ گوشتہ کہ ما حلب ءَ چہ اتکگاں، بلکیں آہاں اے گپ گوشتہ کہ ما حضرت علی ءِ مرید بوتگاں، چوش کہ یک شعرے ءِ توکا مانی کہ ما مریدوں یا علی، اولاد میر حمزہ ئیگیں۔ بزاں ما حضرت علی ءِ مریداں و حضرت حمزہ ءِ اولاداں، حضرت حمزہ ءِ اوبادگاں۔ و ہمے عقیدہ ءِ وجہ ءَ چہ بلوچانی توکا یک قصہ یے ردوم زرتگ۔ آ قصہ چو اے وڑا بوتہ کہ محمد صلی اللہ علیہ وسلم ءِ وھد ءَ حضرت امیر حمزہ محمد صلی اللہ علیہ وسلم ءِ ناکو آ شکار ءَ روتیں۔ آ کہ شکار ءَ رو، آ یک بلائیں دیہے گندی، یک بزاں بلائیں بلاہے گندی و اشی ءِ گوما جنگ کنتیں۔ ایشی ءَ را پروش دنتیں و پدا ہمدا چہ امیر حمزہ کوہ کاپ ءَ روتیں و کوہ کاپ ءَ آودا امیر حمزہ یک پری ءِ گوما سور کن و ہمے پری ءَ چہ یک چکے بی و پدا ہمے چک ءَ چہ بلوچ قوم پیداک بیتیں۔ پدا دیمترا سید ظہور شاہ ہاشمی گوشی کہ ما اگاں اے قصہ ءَ اشکناں حضرت امیر حمزہ و ہما پری ءِ سور کنگ ءِ، گڑا ایشی ءِ توکا حیرانی ءِ ہچ گپ نیستیں، پرچا کہ اے ہمے وقت بوتہ کہ اے وھدا ایران ءِ توکا فارسی زبان ءَ اے وڑیں وت جوڑ کتگیں بازیں قصہ کتابی رنگ ءَ چاپ و شنگ بوتگ، چوش کہ نامہ حضرت علی، داستان امیر حمزہ، اے دگر و آ دگر۔ او اے قصہ ایران ءَ چہ بلوچانی کرا اتکا۔ وھدے کہ بلوچانی کرا اتکا، گڑا بلوچ آ وھدا ناوانندہ بوتگاں۔ بلوچانی ذہن ءِ توکا ہمے گپ بوتگ کہ یک گپے وھدے کہ کتابی رنگا چاپ و شنگ کنگ بی، گڑا آ دروگ نہ بیتیں۔ گڑا ہمے واستا بلوچ وتارا حضرت امیر حمزہ ءِ چک گوشاں و پدا آ گوشاں کہ ما حلبا چہ اتکگاں۔ ما اگاں مکران یا بلوچستان ءِ کوھنیں سردارانی توکا بچاراں، آہانی توکا بازیں حمزہ نامیں سردار گوستہ شتہ و اشانی توکا یکے حمزہ حلبی بوتگ و بلوچاں پدا ہمے حمزہ حلبی ءَ را زرتہ و گوشتہ کہ ما حلب ءِ نندوک بوتگاں۔ چوشکہ حضرت امیر حمزہ بن عبدالمطلب، بزاں محمد صلی اللہ علیہ وسلم ءِ ناکو، آ یک قریشی بوتگ و بلوچاں پدا وتی نامدارتریں قبیلہ آ کہ رندیں، آ ہم قریش گوشتگ۔ چوشکہ بلوچانی یک شعرے ءِ توکا است انت کہ رند قریش انت و حمزہ ءِ اولاد۔ پدا دیمترا شاہ محمد مری وتی کتاب ءِ توکا تاکدیم 43 ءَ نبشتہ کنت کہ بلوچانی اکثریت وتارا آریا گوشیت۔ نوں آریا چی یے؟ ایشی ءِ یک وشیں ڈیفینیشنے نصیر بلوچ ءَ یا نصیر دشتی ءَ وتی کتاب ءِ توکا نبشتہ کتہ، تاکدیم 11 ءَ، کہ آریا یک اکیڈمک ٹرمینالوجی۔ اے اکیڈمک ٹرمینالوجی ءَ ما ہما گروپ ءِ مردمانی واستہ کارمرز کن انت کہ آ اصل ءَ چہ سنٹرل ایشیا ءِ جاہمنند بوتگ انت۔ سنٹرل ایشیا چوشکہ تاجکستان، قازقستان، کرگستان، اے دگر و آ دگر۔ خیر، ما پدا کاہاں شاہ محمد مری ءِ نیمگا۔ شاہ محمد مری وتی کتاب تاکدیم 43 ءَ گوشیت کہ بلوچانی اکثریت وتارا آریا گوشیت انت۔ چوشکہ ایشی ءِ یک بلاہیں وجہ یے شاہ محمد مری گوشی کہ مئے زبان انت۔ و پدا دیمترا شاہ محمد مری وتی ہمے کتاب ءِ توکا و تاکدیم 43 ءَ ہمے یکیں تاکا نبشتہ کنت کہ بازیں بلوچے عربانی نیمگا چہ ہم اتکا، یعنی کہ بازیں بلوچے پہ عرباں چہ اتکا۔ خیر، دیمترا ما اگاں نصیر دشتی ءَ بچاراں، نصیر دشتی وتی کتاب ءِ توکا نبشتہ کنت کہ ما اگاں بلوچانی گوستگیں تاریخ ءَ بچاراں، بلوچانی گوستگیں تاریخ دنزانی توکا گار انت۔ او بلے مارا بلوچانی کلچر و زبان کہ استیں، گڑا ہا مارا بلوچانی تاریخ ءِ سمجھگ ءَ کمک کنت انت۔ چوشکہ ما بلوچانی کلچر و زبان ءَ بچاراں، آ گیشاں چہ گیش ایران ءَ گوں نزیکی کنت انت۔ نصیر دشتی وتی اے کتاب ءِ توکا تاکدیم 31 ءَ اے گپاں نبشتہ۔ دیمترا شاہ محمد مری اے کتاب ءِ توکا کہ کتاب ءِ نام بلوچ و شاہ محمد مری ءَ اے کتاب ءَ ترجمہ کتا و اے کتاب ءَ لکھتا میم کاف پکولین ءَ و اے کتاب ءِ توکا تاکدیم 30 ءَ نبشتہ انت کہ باز مردم اے گپ ءَ گوشیت کہ بلوچ عرب انت و باز مردم اے گپ ءَ گوشیت کہ بلوچ ترک انت و باز مردم اے گپ ءَ گوشیت کہ بلوچ راجپوت انت۔ بلے لونگ ورتھ ڈیمس ءِ خیال اش انت کہ بلوچ ایران ءَ چہ تعلق دار انت۔ ما اگاں دیمترا بچاراں، منیر مولم یک آرٹیکلے لکھی آساپ ءِ سیریز ءِ توکا، سیریز نمبر 14، آئی ءِ توکا منیر مولم نبشتہ کنت کہ بلوچاں حضرت امام حسین ءِ کمک کتگ کربلا ءَ۔ کربلا ءِ واقعہ کہ 10 اکتوبر 680 ءَ بوتگ، ادا بلوچاں حضرت امام حسین ءِ کمک کتگ و یزید ءِ خلاف ءَ جنگ کتگ و جنگ ءَ چہ پد بلوچ پدا ترس ءَ تتکگاں، شام ءَ شتگاں، یعنی کہ سیریا ءَ، پد سیریا ءَ چہ بلوچستان۔ خیر، پدا ہمے گپ ءَ گل خان نصیر وتی کتاب تاریخ بلوچستان ءِ توکا ہم منیت انت۔ گل خان نصیر تاریخ بلوچستان ءِ توکا نبشتہ کنت کہ بلوچاں حضرت امام حسین ءِ کمک کتگ یزید ءِ خلاف ءَ، پدا آ ترس ءَ چہ تتکگاں شتگاں شام ءَ و شام ءَ بزاں سیریا ءَ آیاں وتی زندگی ءِ گوازینگ ءِ واستہ ہمود ءِ جاہمنندیں مردمانی لٹگ و پلگ شروع کتگ۔ پدا گڑا بنو امیہ ءِ گورنر حجاج بن یوسف ءَ بلوچانی سرا ارش کتگ و بلوچ چہ شام ءَ چہ گلینتگاں، شام ءَ چہ تتکگاں بلوچ ایران ءَ شتگاں، پدا ایران ءَ چہ بلوچستان ءَ اتکگاں۔ بلے دومی نیمگ ءَ جسٹس میر خدا بخش بجارانی مری وتی کتاب ءِ توکا نبشتہ کنت کہ مئے کرا چوشیں ہچ ثبوت نیست کہ ما اے گپا ثابت بکناں کہ بلوچاں حضرت امام حسین ءِ کمک کتگ یزید ءِ ہلاپا، پرچا کہ حضرت امام حسین ءِ بجارانی مرے گوشی کہ ہمراہ 72 کس بوتگاں، آ 72یں کس شہید کنگ بوتگاں۔ او پدا بجارانی مری وتی کتاب ءِ توکا، ہمے کتاب ءِ توکا نبشتہ کنت کہ بلوچاں بوت کن ہما مردم ءِ یا ہما مردمانی کمک کتگ کہ آہاں حضرت علی ءِ کمک کتگ یا حضرت علی ءِ بدلہ بوتگاں امیر معاویہ ءِ خلافا۔ او اے ہما وقت ایں کہ امیر معاویہ خلیفہ نہ بنتا و حضرت علی شہید کنگ نہ بوتا۔ اے ہما ٹائم۔ خیر، منیر مولم، گل خان نصیر و جسٹس بجارانی مری اشانی گپا یک سیڈا کن و فاروق بلوچ ءَ وتی ہمے کتاب بابا میر حمزہ بلوچ ءِ توکا یک گپے لکھتا، آ گپا یک سیڈے ءَ کن۔ چوشکہ فاروق بلوچ نبشتہ کنت وتی کتاب ءِ توکا تاکدیم 34 ءَ کہ ما اگاں واقعہ کربلا ءَ بچاراں یا ما اسلام ءِ تاریخ ءَ بواناں بچاراں، بلے مارا اے گپ ہچ جاگہ دست نہ کپی کہ بلوچاں حضرت امام حسین ءِ کمک کتگ و یزید ءِ خلاف ءَ۔ و مارا بلوچانی بلکہ شعر ءِ توکا بس تنا یزید ءِ نام رسیت۔ او بلے ما اسلام ءِ تاریخ ءَ بچاراں کہ اسلام ءِ تاریخ ءِ توکا یک مردمے ءِ نام تنا یزید نہ بوتگ۔ اسلام ءِ تاریخ ءِ توکا بازیں یزید گوستگ شتگ و بازیں رولرزانی نام یزید بوتگ۔ نوں اے گپ ثابت نہ انت کہ بلوچاں کجام یزید ءِ گوما جنگ کتگ، چوشکہ بلوچ وتی شعر ءِ توکا تنا یزید نبشتہ کننت۔ خیر، ما اگاں بلوچستان ءِ نام ءَ بچاراں، مارا بلوچستان ءِ نام اول سرا یک کتابے توکا گندگ ءَ کیت ایں، آ محمد طارق ءَ نبشتہ کتگ۔ محمد طارق وتی کتاب تاکدیم 10 ءَ، وھدے کہ سمیری تہذیب ءِ گپا کن 4500 قبل مسیح، بزاں حضرت عیسیٰ ءَ چہ 4500 سال پیسر آ سمیری تہذیب ءِ گپا کن، اودا ماگان جاگہے ءَ لکھتا، ماگان ءِ توکا پہ بریکٹ ءِ توکا بلوچستان لکھتا۔ ایشی مطلب ایش انت کہ 4500 قبل مسیح ءَ بلوچستان، ہمے کہ ایریا ءِ نام ایں، پیسرا ایشی نام ماگان بوتا۔ خیر، ما بلوچستان ءِ جندے نام ءَ بچاراں، یک رائٹرے استیں، اے ڈبلیو اوگیز۔ اے وتی کتاب ءِ توکا نبشتہ کنت، تاکدیم 26 ءَ، اے گوشی کہ نادر شاہ ءَ بلوچستان ءِ ہمے ایریا ءِ نام بلوچستان ایر کتگ، چوشکہ نادر شاہ پرشیا ءَ چہ افغان انویڈرزاں در کنتیں و پدا ہمدا یک ٹکرے زمین ءِ نام ءَ بلوچستان ایر کنت۔ آ اے واسطہ نہ کہ اے ٹکریں زمین بلوچانی دست ءِ چیرگا انت، بلوچ حکومتی کنگا انت، نہ۔ اے ٹکر زمین کہ نادر شاہ ءَ بلوچستان ءِ نام داتا، اے نادر شاہ ءِ دست ءِ چیرگا بوتگ و بلکیں بس ہمے ایریا ءِ پہچان ءِ واسطہ ایشی ءِ نامی بلوچستان ایر کتا۔ دیمترا احمد یار خان وتی کتاب ءِ توکا نبشتہ کنت کہ اے کتاب ءِ توکا نبشتہ کنت کہ اے ایریا ءِ نام بلوچستان نادر شاہ ءَ ایر نہ کتگ، بلکیں میر نصیر خان نوری ءَ ایر کتگ یا میر نصیر خان نوری اول ءَ ایر کتگ۔ خیر، ما دیمترا بچاراں نصیر براہوئی۔ نصیر براہوئی وتی کتاب ءِ توکا اسٹڈیز ان براہوئی ہسٹری ءِ توکا تاکدیم 11 ءَ نبشتہ کنت کہ بلوچستان ءِ نام بلوچستان 16می صدی ءَ ایر کنگ بوتہ۔ اے ہما وھد بوتہ کہ آ وھد ءَ مغلانی حکومتی برصغیر ءَ بوتگ۔ و پدا نصیر براہوئی وتی ہمے کتاب ءِ توکا و تاکدیم 11 ءَ یک گزٹرے ءِ حوالہ ءَ داں کہ آ گزٹر ءِ نام امپیریل گزٹر آف انڈیا بریکٹ بلوچستان۔ ایشی توکا لکھی کہ بلوچستان ءِ اے ایریا ءِ نام بلوچستان ہما مردمانی وجہ ءَ چہ ایر کنگ بوتگ کہ آ مردم چہ ساؤتھرن پرشیا ءَ چہ، بزاں جنوبی ایران ءَ چہ اے ایریا ءَ اتکگاں، جاہمنند بوتگاں، گڑا ہمے ایریا ءِ نام ہمے مردمانی وجہ ءَ چہ بلوچستان ایر کنگ بوتگ۔ سلامت بات۔